طفان وال اور ان کے بعد بحر محمد صاحب سفیر عزا سفیر غم برانی مصائب طوفان غم نقاش غم جناب رضوان حیدر قیامت صاحب جھولا شہزادہ علی اصغر علیہ الصلوۃ والسلام برآمد کروائیں گے برعظمت محمد والے محمد بلند تر صلوات میں ممنوع میں سیدہ یتیمہ میرا والا سیف ہوتی ہے میں پانی ہم جرے لکھو میرا جتر میں بیٹھے میں سیدہ مدد کا چھو نیاز لے لے کرو آو بابا التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی حاضر الساعة وفی کل ساعة ولیم وحافظا قائدم وناصرا ودلیلم وائنا حتی تسکنہ ورزق طعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات بلند آواز نال پڑھو سبحان اللہ صلی اللہ کوشش کرو کہ احباب کافی سارے ہو ایک صلوات ذرا بھائی اونچی آواز نال پڑھو اللہم صلی اللہ بغیر انتظار کیتے آغاز کرو ہیں جی ایک جملہ بس ایک کوئی صحرا وچ امیر کائنات سفر پہ کریں دن صحرا وچ میرے مولا سفر پہ کریں دن تھوڑی دیر بعد میرے مولا فرمایا وعلیکم السلام نال امیر کائنات دا نوکر کھڑ گیا مولا نڑے نڑے کوئی شے نظر نہیں آئی کہ کو جواب دیتا وے میرے دیکھو تے میں جملہ آکھا سرکار فرمائے او ایک پرندہ میں علی تے سلام کر رہا ہے یا علی یا ایک پرندہ میں علی تے سلام کر رہا ہے بگل مکن علی ہے میرے دیکھا ہے تے میں علی اس دا جواب دیتا بادشاہ میرا یقین ہے کہ پرندے سلام کیتا ہے ایمان ہے جواب بھی پہنچے سائیں پرندے تے جاندارے جاندارے تا کوئی شے کھاندے تائیں زندے تے کوئی شے کھاندہ پیندے فضائل دی جملے ختم تھی بنا لینے کوئی شے کھاندہ پیندے تاں زندے جے زندے تے سہرائے سہرا وچ رہ کے کھاندہ کیا ہے پیندہ کیا ہے مسوم فرمائے پرندہ سار کے پوچھنے ماں تھوڑی ہمت کرو ہیں پرندہ سار کے پوچھنے ماں سائیں جڑا چلا گیا ہے وہ آ ویسی
گل مکن علی مسوم فرمائے آ ویسی علی گال نہیں آ گئے آ گئے ماشاءاللہ مولا سلامت رکھ توجہ باہر رکھا ہے جی آ گئے اے پرندہ امیر کائنات دے میرے مولا دے ہتھ آیا سرکار میں تہاڈا سلام کیتے بغیر گزرے نہیں سلام کیتا ہے تے تاں پرواز جاری رکھیے بادشاہ فرمایا میں بھی جواب دیتا سائیں کیویں یاد فرمایا وے مولا فرمایا میں کو تا پتہ ہے اے پوچھنا چاہندا ہے اس صحرا وچ رہ کے کھاندا کیا ہے پیندا کیا ہے جواب وچ دے مولا بس اتنی گل لے جدہ بھوک لگے تواڈی ذات تے صلوات پڑھدا جدہ تس لگے تواڈے دشمن تے لعنت کردا مسلمان اتنا علی دے پتراں کو نہیں مارا تھوڑا جی آواز کھلے بھائی جان جتنا علی دیاں تھیاں کو مارا ایک مختصر جیاں حصہ بابا جی سرکار دعا گھنن واسطے بابا سرکار مولا سلامت رکھے میں بسم اللہ کراں ہمیں صدقے ہوں سجے کھبے ڈٹھے بغیر دو چار جملے سنو بات بیان کراں بھائی قاضی وسیم صاحب بھائی رضوان صاحب تشریف گھنن اتنا علی دے پتراں کو نہیں مارا مسلمانا جتنا علی دیاں میں بسم اللہ یہ جملہ پڑھ ڈھیر مارے آنے علی دیاں دھیاں کو ترے واری میں آکھ چکا جبکہ کربلا دے میدان وچ علی دے پتر شہید ہو گئے میں بسم اللہ کروں دو جملے میں پڑھنے مولا تک سلامت رکھے علی دے پتر کربلا دے میدان وچ شہید ہو گئے ڈوڑی ہو گئے تو کروندے دھڑ نال کوئی نہیں بسم اللہ سر سانگ تے دھڑ نال کوئی نہیں سر سانگ تے لیکن پھر بھی پہچان ہے جو اے اکبر دا باب ہے میں انتظار تو نہیں پیا کرنا جلدی جملہ پیا دوں جیندیاں وال آئیاں دھیاں علی دیاں جیندیاں وال آئیاں تے ایڈیاں کوئی زخمیاں نہ سکا بھرا کھڑا پوچھ دے انہاں وچ میری بھین آلیا کیڑی نولا تو رہائے قبول کر بھائی دے حکم دی تعمیل پھر کرائیں اتھائیں بس سکا بھرا کھڑا پوچھ دے انہ وچوں میری بہن آلیا کیڑی ایک بی بی سین دے سامنے روزانہ آ کے بہوے ہا ارادہ کرے آ کہ میں بی بی کول پوچھاں لیکن وہ تو نہیں پوچھ دی ہک نہیں ہمت کر کے ہاتھ جوڑ کے پیا دی سین میں پوچھ سکدی ہاں تہاڈا چہرہ کیوں زخمی ہے بی بی رو کے فرمیندے ام لقمان پوچھے تا سونا اگر بلند جا توں کوئی کھڑ کے کہیں کو پتھر مارے او کس چیز نہ رکیں دے بی بی ہتھا نال
تے سینا دیئے جیندے سارے راہ اینوں میں بھلا جڑے آزادار آوازاں بلند پہ کریں دے ہو پہی کو رپیٹ کرے دے ہی میں نکلا رومن والے آزادارو سرکار عباس تا ایک بیٹا ہے جیندہ نا عبید اللہ وطن تے رہ گیا روزانہ شہزادہ ڈاڈی کل آ کے پچھیا ڈاڈی میں کو نما لباس کدا پویسے جواب بچ سینہ کھیا عبید اللہ دہ در ہے جدا تدا بابا ول آیا میں تے کو نما لباس پویسا کھڑے بندے تک آواز آ رہی ہے اتھے ہی آیا ویسا تاریخ دی روزانہ اے شہزادہ صبح تو گھن کے شام تک مدینے دے چوک وچ کھڑدا شام ہویا واپس ول ویا ڈاڈی اج وی میڈا بابا کوئی نہیں آیا میں بالکل نیڑے لاواں جی ربیع الاول دی اٹھائی دیگر دا ٹائم آئی مدینے دا شہر آئی ایک اعلان ہویا ہے مدینے آلے او مدینے دے سردار اجڑ کے آ گئے اے شہزادہ فوراً دوڑے اتھے آیا ہے یہ تے بشیر اعلان کر رہے آئی سامنے آ کے آ دے اعلان تو سا کیتے جی میں کیتے شہزادے دی پریشان حالت ویکھ کے بشیر آ دے تو کہندا پچھنا ہے شہزادہ دے میں اپنے بابے دا میرے نال میری ڈاڈی وعدہ کیتے جدا میرا بابا ول آیا میں تے کو نواں لباس پویسا تیرے بابے دا نام کیا ہے شہزادہ دے میرے بابے دا نام عباس توجہ چو تو وت ہے آ ویسی لفظ عباس آیا ہے نا زمین تے آیا ہے تے گل وچ بئی پا کے آدے آمدن خیر دیو وی بابا مارے آ گئے او جھنگلے او پورے ملک دا مجمع فوراً شہزادہ دوڑے تے ڈاڈی دے سامنے آ کے آدے ڈاڈی میں کو گل لا میرا بابا شہید ہو گئے روایت مکمل کراں چا سین اوکھی اٹھ کے جنت البقیع قبر تے آئیے تے جھن کے پیا دی سین جے تیرا حسین پابندیاں نہ لیندا بھلا جڑے ہے کر رہے بھلا جڑے ہے کر رہے بھلا تری ہے دو دن ہو گئے تو روندیاں کافی رو بیٹھے ہو ہن میں بیٹھنے قریب پیا ہوں رومن والے آزادارو اے اعلان کیتا ہے بشیر فوراً بشیر دے اعلان تو بعد بار بار بھائی جان دا حکم آئی تے تمیل میں ضروری سمجھدا ہم چلو دعا با میں کول گھن گدی میں ہن میں کراں رومن والے فوراً ایک اعلان تھے او اعلان کرن والا علی دا پترے نا کیس محمد حنفیہ اعلان کر کے پیا دے مدینے والے او کوئی بچہ میں کو گلی وچ نظر نہ آوے بندے سامنے آ کے ادن منا جو کریں نے علی دیاں دھیاں والائیں ایک کو رپیٹ کرو بھائی جی فرمائے ہاں او ولائیے جے جیندہ نہیں ولن سن رو پے میں راضی مولا راضی ہو رومن والے آزادارو دروازہ کھلا سات سال دی ایک ضعیفہ ان دروازے وچوں باہر آئیے کہتا ہے کر چھوڑیے اگو اگو محمد حنفیہ بسم اللہ کرا اگو اگو محمد حنفیہ کھوڑا ٹور رہن پچھو مدینے دیاں مستوراں درمیان وچ علی اکبر دی بھین ایستا ایستا قدم پہ چندی محمد حنفیہ گھوڑا روکا بی بیاں دے قدم رکے اکبر دی بھین رکے محمد حنفیہ اتھا ہے جتھا دکھیا کھڑی دھی دکھیا جی چاچا بیٹا قدم نہ چاویں تیرے راہ اتھے کوئی مسافر بیٹھے ایویں بی بیاں کو ہٹا کے غور نہ لٹھس
चाचा जदां दा मेरा बाबा टुरे मैं तुहारे कोल मंगा ता कुछ नहीं धी हो के कुछ मंगा मंगो फरमाया ओ जड़ा सामने बैठा है अगर ए आखे मैं उठ ना सकता इकु तकलीफ न दिवाए बेटा आज नबी थी सिफारिश अदि चाचा मैं भुलन वाली नहीं कांड देखा तो सजाद लगता है बलो बलो जड़े है कर रहे हो मतलब तोरी है कबूल फरमाए साईं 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 मैं बिस्मिल्लाह करूं मैं बिस्मिल्लाह कांड देखा तो सजाद लगता है मैं जुमले छोड़ के वैन दे नेड़े आ गया उठा आए मोहम्मद हनफिया बिस्मिल्लाह जिथे सैयद साजिदीन زینل آبدین سارے بول کے دوسو وین کراں اکھیاں چوں کیا پیروندن خون خون رو کے نا تے ہر سا نال دن ہائے شام تھوڑی مدد فرمائے بھائی میں صدقے ہواں قریب آ کے وین جی قریب آ کے انج میرے لکھنا ہے سجے کے میرے لکھا محمد انفیا پیا دن ضعیف میرا سلام اے انج میرے آقا نے چہرہ اتاں کیتا کوئی او جیں جا کوئی نائی جتھاں زخم نہ ہوئے تڑپ گئے علی دا پتر تو کو کہیں مارے امام فرمائے میں کو ہر کہیں مارے میں کو ہر کہیں مارے میں بیٹھ دے نیڑے ہاں زبار جی بسم اللہ دعا فرمائے ہر کہیں مارے زخمی دل نہیں کرتا تو کو اٹھاواں پر میں بڑا مجبور ہاں علی دا پتر ہو کے منت کردا ایک واری راہ چھوڑ ایک واری راہ چھوڑ میں تڑپ دے ڈٹھن شبیر دے آزادار اس جملے تے ایڈا دکھا جواب دتس علی دا پتر سنبھل نہیں سکا فرمیند نہ اٹھا بڑی مدت بعد اپنی مرضی نال ایک رپیٹ کرو بھائی میں صدقے ہوں میں صدقے ہوں بڑی مدت بعد اپنی مرضی نال میں کافی حصہ چھوڑ دے مضمون دا میں پیا کرے دا اج بیٹھا مسافر تہاڈی زبان ہلدی اے میرا دل ہلدا ہے دل میرا آد ہے میں گھوڑے تو لاواں تہاڈے نال زمین تے بہ کے اچے اچے وین کراں پر میں مجبور ہاں میرے نال ازل دی پردتار ہے تھوڑا جاگ جو وین کراں زین تو جھک کے پیا دن خون رومن والا مسافر اگر جے میں تکو دس دیواں جو میرے نال کون ہے ولا اٹھی پوسو فرمائے جیندی وجہ تو میں کو اٹھیں نے دستا سائی تیرے نال ہے کون اکھاں وسیاں محمد انفیہ دیاں زخمی میرے نال اکبر دی بہنے جڑے ہائے کر سکدے ہو رات ود پئیے باقر دا سہارا گن کے فرمائے لین لروا میں کلا نہیں میرے نال عباس دی بہن مرحبا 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 بلاؤں نے جڑے ہائے کر رہے ہو بلاؤں نے ماتم کر رہے نہ کرا یہ پڑھ دے لا ماتم سارے کر دے آوائے میں بھی کلا نہیں میرے نال عباس دی بہن محمد دے زخمی تیرے میرے پردہ دار چ ڈھیر سارا فرق ہے سیدہ دے کیڑا محمد دے زخمی جڑیاں میرے نال انہاں نوں کھڑن دی عادت کوئی نہیں بڑے نوں با کردا بابا سیدہ دے نروا کھڑی آلیا وی کنائی نہیں مگر یزید دربار چ کئی گھنٹیاں دے بعد ہدی آئی علی مرحبا مرحبا نو
نقرا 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 بسم الله بسم الله پلو نے نقرا سائیں بابا جی میں نوکری اے او جڑے ماتم کرنے پایو میرا بہن سنائے رومن نقرا جڑے ماتم کرنے پایو محمد دے زخمی راہ چھوڑ میرے نال ازل دیا پردادار سیدہ دے نہ اٹھا جڑیا میرے نال اولن بھراواں دی موت کھا گئی اے محمد لہجہ بدل کے آدھے زخمی اگر تیری جا کوئی ہو روندہ میں اپنے طریقے نال اٹھائیا سیدہ دے باکر میری کن تو چولا چا او ماتمیوں باکر چولا چایا یا حلفی آدھی زخمات نگاہ پیئے گھوڑے تو لہے آیا یا کن چمکے آدھے لگ دے چھڑایا کھائے آیا سیدہ دے مارن آلے بدلے میں نو کرا بسم اللہ آخری کھڑے آزادار تک ماتم کر دے وائے میں ایک مین کر دے رہا نو کرا مرن آلے بدلے میری کانڈ نہ بدلی سیدہ دے اٹھ نہیں سکدا کانڈ کھرے گا اپنی اندھیاں کو میری کانڈ پیچھو لنگ وجے بزرگو اللہ دے جہال تے پہلا منظر بنے سکا بھرائے جے کڑ کی دیے سکی بہنے بابا جی جس پردہ بڑھایا یا جیویں دکھیا ترکھے قدم چاہے سجا تو مٹی چھوڑ گئی ہے بھائی ودا کے آدھے اوبالی نا ٹور اکبر کوئل بھی آیا ترکھی نا ٹور منزل بلند خرائے جی میں نوکرا او جڑے سر تے ماتم کرن دے پایو رمن والے آزادار محمد باخر برداشت نہیں کر سکا جلدی دے نال ون کے دکھیا دے دامن ہاتھ پائے دامن کچھ کیا یہ بیبیا دے کول میں عباسی بھتری جیا سیدہ دے میں کو سنیا میں تیرا بھتری جا باخرا منہ چمکیا دیے آپ والے بابا نے آیا مرحبا ہاتھ نالے تماتم کرنے میں لو کرا سیدہ دے نرواج اخرا سیدہ دے نرواج جن کل پردے بڑھا کے گزر آئیے یو میرا بابا ہے سیدہ دے کنجو سینے کردہ انہ دے ماتم واسے ایک مہن کر دے را رمن والے عزادارو جلدی دے نال پچھا ولیے ہاتھ جوڑ کے آدھیے نراض نہ تھیوے بہن سنجانا کوئی نبیا سیدہ دے کوئی نراض نہیں موت دے ہمارے آنکھ کوئی نہیں سنڑے لا آدھیے کی میں سنجانا پتن تو ٹورا ہاوے خون دلنا بابا ایک مین باقی ایک مین بھائی جان جڑے ہائے کرن دے پائے ہو او کھڑے ہو یا بیٹھے ہو میرا آخری مین ممبر میں چھوڑوا کہیں ویلے سجے وین دیئے کہیں ویلے کھبے سجاد آگے کہ کوں گلین دیئے مان گیا تو سجاد او میری پھپھیاں سارے والے میری ماں سیادہ دے او دھوپ دے روندی بیٹھیے آدھیے جے میری ماں اے بہن دا سکیوں کھالیے جھولی یا حسین